ايترو ڀاڪري پئي آهين، روح ۾ ڄڻ رچي وئي آهين، جيئن ميوو رسي اياز ڪري، جيئن ميوو رسي اياز ڪري، خود اچي پانڌ ۾ پئي آهين. اسان جي اسٽيج جو خوبصورت اداڪار ٽي وي جو امجد سومرو اسان کي هن جوائن ڪيو آهي، اسان ان کي ڀليڪار چئون ٿا. وسيم سيتائي کي گذارش آهي هاڻي ته هو اچي ۽ وسيم سيتائي اسان جو هي نوجوان اڀرندڙ شاعر آهي، ان کان پوء گذارش آهي اسان جي ٻئي هڪ تمام خوبصورت شاعر محترم عاشق دايو کي ته هو تيار رهي. سڀني مانوارن کي السلام عليڪم جيئي لطيف. سادڙو خيال آ ڪجهه سٺون آهن غزل جون توهان جي نظر عرض آهي ته سر مٿان سو سور سهڻا ٿا پون سر مٿان سو سور سهڻا ٿا پون هت ڏکن جا بار کڻڻا ٿا پون سر مٿان سو سور سهڻا ٿا پون هت ڏکن جا بار کڻڻا ٿا پون. پل ۾ هت پنهنجا به مٽجي ٿا وڃن. پل ۾ هت پنهنجا به مٽجي ٿا وڃن. رنگ رشتن کي به مٽڻا ٿا پون. ۽ سک سدائين ساٿ ڪاٿي ڏين. سک سدائين ساٿ ڪاٿي ڏين. زندگيء ۾ ڏک به ڏسڻا ٿا پون. واه واه هنن نوجوانن کي توهان جي همت افزائي جي ضرورت آهي واه واه جي ضرورت آهي مشاعري مان جيڪڏهن هيڏانهن واه واه نه اچي ته ڪهڙو مزو اسان کي لڳندو وڏي مهرباني. ۽ ڪٿي ڪجهه ڪين ٿو پڇڻو پوي ۽ ڪٿي ڪجهه ڪين ٿو پڇڻو پوي چپ سبي ڄڻ پنهنجا ڇڏڻا ٿا پون ۽ پيار وارا ساٿ ٽوڙين ٿا جڏهن. پيار وارا ساٿ ٽوڙن ٿا جڏهن، پل جدائيء ۾ به ڪٽڻا ٿا پون. زندگي گهارڻ ڏکي آهي مگر، زندگي گهارڻ ڏکي آهي مگر، حوصلا به اوچا رکڻا ٿا پون. روز ماڻهن سان ظلم جا داستان، روز ماڻهن سان ظلم جا داستان. ڪاٿي ڏسڻا ڪاٿي پڙهڻا ٿا پون. هاء!